هاي جاي يسوي؟ لوكو شنو؟ هاي انا فتحتها رفعتها هيك. رفعتها؟ قابلني خلينا نذبحها نوقعها. لا اوقف. تعال شوف هذا شنو؟ هذا ناطور خضر مخلي؟ هذا؟ ايه شو هذا عنده 4 دينات. ليش ياسر واحنا عندنا 2 وما خلصانين؟ اوقف تعال قابلني خلينا نعدلها. يلا نعدلها ويا خطيه خاف يتعب. مو منا. لا قابلنا خلينا نعدلها. يلا اوب 1 2. على راس والديك اليوم ابقى مكان طالع على القفوه. لا بسيطة، اذا ما صرفت انا معك. البنية إذا متأخرة من الدوام ورادت تطلع عذر للمدرسة. ست والله راح احكيك الصراحة، سويت غدا لأهلي وجونا خطار فتأخرت على الدوام. الولد إذا كان متأخر على الدرس وراد يطلع عذر للمدرس. والله استاذ شو احكي لك، البارحة خالي صار بي سرطان ومات، وعمي سوى حادث، وجدي بالمستشفى، وامي وابوي كلهم متخربطين، يعني ما اقدر اكمل اصلا. ها شو عزلت يمه؟ يمه راح انام شوي، كلش نعسان. وجهك مو مال نعسان، بس نام يلا. معقول انام هذا؟ ما اصدق. خل اركب الغدا. مو نعسان وتريد تنام؟ راح اكمل بدون ما تحجين. تعال شنو بابا، ايش لابس انت؟ شنو هاي هدومك؟ حجي لا مقلد ذول بال driver. ايش بيك انت؟ وينك وين ال driver؟ شايف ذول بال driver شلون يحجون؟ كل هيك من يحجون يحركون بديهم. Grove Street for life homie. Hey nigga, what's up homie? Hey fuck you bitches asshole. طلع المسدس ماله ابن الزربه. لا مو هيك بابا. شميت ريحة مدرسة وقلت باشر دوام، تاليها ايدي توجعني من لازمة الأغلام. طاهر لو خيروك انك تتزوجي او تكملين دراستك ايش حتختاري؟ انا جاهزة. هو وين؟ خايب هنا او ماذا انا هنا عشان هنا. ها ابني بشر، فزتوا خسرتوا؟ والله يابا لو تشوف لعبة تنصدم. واحد قولت عليه من نص الساحة، والجول الثاني قولته من خارج منطقة الجزاء مقص، والجول الثالث قولته double براسي، شلون ما ادري. ايوه بعد هذا اللعب كله ما قلت لي فزتوا خسرتوا؟ والله يابا مع الاسف ما كان اكو تفاهم بين اللاعب مال فريقنا، ومع الاسف خسرنا 13-2. تمشين فريق زربه، فريق تعطيه. اي والله يوم خسرانين، يوم خسرانين. انتم وين لقيتوا هاي الكلاوات؟ سووا كم طابه مال طين وشروها فوق السطح ولعبوا بيها. أعزائي الطلبة راح أشرح لكم درسنا لهذا الأسبوع. اللهم صل على محمد وآل محمد. بها 60 حرف مع تحيات البزازين يروح عز ويصير. مو شربت وعليه ظلام. شنو من شربت هذا؟ غير موت لك شلون بلنقو وعلي بي 60 حرف. اقول لك حجي بس اريد ال switch مال السياره، دا راح اجيب القونيه مال الطحين واجي. شنو وين؟ switch مال السياره؟ نروح حبيبي، روح ما نطي، روح جيبه على ظهرك وتعال. والله لو ما ابوي كان حكيت حكايه. اقول لك بابا بس محتاج ال switch مال السياره، نطلع انا وصديقاتي شويه للمول ونرجع. تدلل بنيتي الغاليه، هاك هذا ال switch. شكرا بابا. بس انت ماكو فد واحد نقص، تعرف شنو نقص؟ لو حطه كبير زمزم هم ما تنظف يا خايس يا وسخ. يا اخي والله ضوجه، هسه اريد لي مشكله، اريد لي واحد اتضارب وياه. يا ابو قوم خل اتضارب وياك. اسكت بابا اسكت اسكت، لا قوم مرتك مريض تبلد من مرضتي. مو راجدي وين دحين الكعبه، اي واحد عنده عكا بس خليه يخابره. يا ولد تعال تعال حبيبي، عافية جيب لي اندوم اثنين. شلونك عيني؟ هلا خاله حبيبه قلبي. اقول لك عيني شنو ما جاش خطابه؟ لا والله خاله ايش قد يجوني، بس شنو ماما ما تزوجني، تقول لي يعني ما اريد محافظات، اريد يمي قريبه. ذاك اليوم حتى كان دكتور ومحامي، بس تقول لي ماما يعني انت صغيرة وجاي تدرسين، ما اريدك هسه يعني تتعلقين بالزواج، وانا اصلا ما فاضي لين ما افكر بالزواج هسه. الله وياك خاله، ما تدري اذا واحد يجيب اخضورات اقبل بيه. لا تكن في القافلة وتدع الكلاب تنبح. انزم القافلة، العن خير خيرهم، طقهم كلب كلب. من أهم أعمالي الخيرية داخل المدرسة كنت إذا أشوف طالب منقهر من درجاته لأنه ناصية، على السريع أروح أشوفه درجاتي حتى أرفع من معنوياته. طبعا ما أسولف لكم عن شهادتي وعن درجاتي، كانت شهادتي كلش مميزة بحيث تجيني مخططة باللون الأحمر، وانتم عندكم الحساب. دعاء الشباب هالايام، يا رب بجاه الحسين تزيد الحالات ويوقفون المدرسة، والله ملينا. دعاء البنات بهالايام، يا رب يكون ماكو كورونا يرجعون الدوام كامل، ترى والله ضوجة ونريد نطلع من البيت ملينا. حبايب قلبي، طبعا قالوا هذا الفلتر اذا تكذب يطول خشمك، انتم وين لقيتوا مال الكلاوات؟ مال ها شنو هذا الفلتر؟ يقول هذا الفلتر اذا تكذب يعني خشمك يطول. انت اليوم صليت؟ ها؟ اليوم صليت؟ ايه بابا، ايه صليت. لا يا الكعبة. السلام عليكم. عليكم السلام. سلام عليكم. وعليكم السلام. وكيس طرشي. شمشة بطيشة. قرنابيط. قرماطير. دتشة طين ودتشة جص. كنا طيشة وجتشة جص. قول لوري ورا لوري. لوري ورا لوري. حي الله اهل ينبع، ما شاء الله، والله يمدحون ينبع. سم من يدي، سم من يدي. شنو بابا انا شو اقول؟ او في الله. هاك عم مستلم هاي التايهات، صيتنا وصل للنيبال. اوف يا الله. اقول لك قضاء نقالك. ايش بيه نقالي؟ قضيته معكم قبل 5 سنوات. قبل 5 سنوات جالسة ترجعه؟ لا يعطل له هاي، اهلي يردون نقالي يعطل عمود يبدلوا لي اياه. اهلك يردون تليفون يعطل حتى يبدلوا لك اياه. قضيته 5 سنوات ما يعطل. كان مو سهلة. هاي صار وصلتين، روح يبدلوا لك واحد جديد. مشكور حبيبي. السلام عليكم. هلا حبيبي، يلا تفضل. والله العظيم خوش سالفة هاي. لين طلعين شلون تفضل تجبس معود. هوب شكو شنو الماكينة؟ اصبعك على كيفك جابلعتك، بس على كيفك على كيفك، راح تغوص راح تغوص. قلت لك انا ترى قلت لك تفضل تجيب الجبس هاي، خلص الجبس. مو طيب هذا. خلص الجبس. الله لا يوفقك، انا شو قلت لك تفضل من وين؟ لا والله يعني ما شفت مطور. شركات عالمية تصرف مليارات الدولارات على مود تصنع شامبو، تجيك وحدة تقول لك سوي مهروس سمك وبيض وخلي على راسك لمدة 4 أيام ويصير ثخين. انت جاي تحكين. اللهم صل على محمد وآل محمد. هذا يعني مو بشر ضعيف انقلب الدراجة وكل شيء ما بس ب 60 حظ وعافي 60 حظ عافي 60 حظ والله العظيم ضعيف ضعيف ضعيف. السلام عليكم. لا حبيبي والله من كان صغير انجد حجله واندعم بيها. صار بي شيء؟ لا والله يقولون عملية الا ب 16 ايش قد؟ 16. هاي ايش قد هاي؟ هاي 10. 10؟ لكم يا صحنا. يلا مشي مشي. خطوني النغوله. اقف لك. يلا طلاب انطوني الواجب مال يوم الجمعة. استاذ يوم الجمعة ماكو دوام. ايش قلت؟ ماكو دوام. في النعال في النعال هو الكعبة على شاربك. وشارب جابك يا خسيس. ولك اطلع برا الكلب زلت شروبه، انعل ابوك ليه بتطلعك يا قندره. اللهم صل على محمد وآل محمد. عمو انا عندي وابو ضريم ب 60 حظ بعالي. تحيات الجميع الابو، خلي يطبقون على الصفحة، خلي يفتحون معنا ان شاء الله يحسن لهم. انواع اللي يزعلون من امهم. يما اللي زعلان من عندي شلون ما تعطيني 5000؟ يما يا سورة حبيبي تعال بحضني هاك 20,000. يما انا زعلان ليش يصحين علي قدام العالم؟ دولي لك زبالة هناك وضربك بالنعال حتى لو تكبر. يما انا زعلان اريد بيبسي. هاك يما حبيبي بيبسي وكيكة وخادم لك انا. هاي جاي يسوي لك شنو؟ هاي انا فتحته رفعته هيك. رفعته؟ قابلني خلينا ندفعها نوقعها. لا اوقف تعال شوف هذا شنو؟ هذا ناطور خضرة ما خليه هذا؟ ايه شو هذا عنده 4 دينات. ليش ياسر واحنا عندنا اثنين وما خلصانين؟ اوقف تعال قابلني خلينا نعدلها. يلا نعدلها ويا خطيه خاف يتعب. يلا منا لا قابلنا خلينا نعدلها. يلا 1 2. شميت ريحة مدرسة وقلت باكر دوام، تاليها ايدي توجعني من لازمة الاغلاق. طاهر لو خيروك انك تتزوجي او تكملين دراستك ايش حتختاري؟ انا جاهزة. هو وين؟ خايب هنا او ماده انا هنا عشان هنا. يا اخي والله ضوجه، هسه اريد لي مشكلة، اريد لي واحد اتضارب وياه. يا قوم خل اتضارب وياك. اسكت بابا اسكت لا قوم مرتك مريض تبرد من مرضتي. مو راجدي وين الحين الكعبة اي واحد عنده عكا بس خليه خبره. وكيس طرشي شمشم طيشة قرنابيط قرماطير دتشة طين ودتشة جص شنو طيشة وجتشة جص. قول لوري ورا لوري. لوري ورا.